بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. رب پاک اللہ آل محمد دی عزت و عظمت دے واسطے ہدیہ کلام پاک پڑھے دا ثواب، خرچہ اخراجات دا ثواب، ذکر آل محمد دا ثواب، لنگر نیاز دا ثواب، ذاکرین علماء کرام دی پڑھائی دا میرا مالک ثواب، 1,24,000 پیغمبر دی ہدیتاً پیش کیتا۔ جو ہدیہ وصول و بارہ امام 14 معصوم، بالخصوص حجت قائم علیہم السلام دی ہدیتاً پیش کیتا۔ جو ہدیہ وصول و میرا مالک تمام اولیاء، تمام اوصیاء، تمام شہداء، بالخصوص سید الشہداء آقا امام حسین علیہ السلام دی ہدیتاً پیش کیتا۔ جو ہدیہ وصول و تمام مومنین و مومنات، ارواح العالمین تک پہنچا۔ میرا مالک جو ہدیہ وصول ہووے، جنہاں مومنین و مومنات دا فاتحہ ݙیوݨ والا کوئی نہیں، انہاں دے ایصال تک پہنچا۔ اس دا ثواب حاصل ہو، بالخصوص مرحوم و مغفور الطاف حسین جونیجو مرحوم و مغفور، جواد حسین جونیجو مرحوم و مغفور، امام حسین علیہ السلام اور علی اکبر دی جوانی دا صدقہ انہاں ݙوہیں دے درجات بلند فرما، انہاں دی قبر روشن و منور فرما، انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول عنایت فرما۔ میرا مالک آل محمد دے سفراں دا صدقہ انہاں مومناں دے قبر دے سفر آسان فرما، انہاں دے درجات بلند فرما، شفاعت آل محمد نصیب فرما، شفاعت مولا حسین علیہ السلام میرا مالک نصیب فرما۔ تمام دی نوکری اپݨی پاک دربار الہی چ منظور و مقبول فرما۔ میرا مالک اللہ، نبی دی ݙکھے پاسے آلی دھی، میرا مالک اللہ، او قبول اور منظور فرماویں۔ شہزاد حسین دے رزق مال اچ مالک برکت عطا فرماوے۔ میرا مالک اللہ، ایں خاندان نوں نال پتراں، بھراواں، حق ہمسایاں، رشتہ داراں دے آباد و شاد فرما۔ اور ایں مشن پاک اچ جنہاں جنہاں مومنین نے کہیں قسمی مدد کیتی ہے، میرا مالک انہاں نوں کہیں دا محتاج نہ فرما۔ میرا مالک جو پریشان حال ہن، پریشانیاں دور فرما۔ عاشق حسین دیاں پریشانیاں دور فرما۔ میرا مالک اللہ، کہیں مومن کوں کہیں دا محتاج نہ فرما۔ میرا مالک اللہ، آل محمد دی عزت و عظمت دے واسطے جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ بالخصوص فیاض حسین خان نوں حیاتی آلا ٻچڑا عنایت فرما۔ جو بیمار ہن، صحت کلی عطا فرما۔ بالخصوص فیض بخش دی والدہ نوں جو ݙکھ تکلیف ہے، صحت کاملہ عاجلہ عنایت فرما۔ ذاکر نوں میرا مالک اللہ، قاسم حسین نوں جو ݙکھ تکلیف ہے، اڄ دی ݙیہاڑ دے واسطے، 72 تن شہداء دے واسطے صحت کاملہ عاجلہ عنایت فرما۔ میرا مالک خصوصی رحم و کرم فرما، اور جو ذاکرین بیمار ہن انہاں نوں صحت کلی عطا فرما، سب دی زبان تاثیر عطا فرما۔ میرا مالک ساݙے 12ویں آقا و مہدی علیہ السلام دا جلد ظہور فرما، سانوں اس قابل بݨا اساں وقت دے امام دی زیارت تے مشرف ہو سڳی۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. اللهم صل على محمد. بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ کوئی عمل ہی ہے نا، او رائیگاں نہیں۔ جیڑھا عمل کوئی پیا کریندے واسطے جنت دے، تے جیڑھا ذکر پیا تھیندے، اے وارث جنت ہن۔ کیونکہ تمام انبیاء، تمام اوصیاء، تمام اولیاء جنت اچ ہوسن مہمان، حسین ساریاں دا سردار ہے۔ حسین ہستی۔ یا علی، یا علی۔ ایڈوانس جنت دے کارڈ ملسن تے پاک زہرا دے چین کولوں۔ پہنچݨ توں پہلے جنت دا پروانہ مل ویسے۔ ایڈوانس جنت دے کارڈ ملسن۔ پاک زہرا دے چین کولوں، جیکوں جنت حسین بھیڄے، کہیں نی پچھݨا حسین کولوں۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ہتھ چم کے زخمی پھپھیاں دے، ہتھ چم کے زخمی پھپھیاں دے، آکھے غیرت دا سلطان، جئیں اکبر زین توں لہایا، اڄ او میݙا مہمان۔ ہتھ چم کے زخمی پھپھیاں دے، آکھے غیرت دا سلطان، جئیں اکبر زین توں لہایا، اڄ او میݙا مہمان۔ سیدہ دے کوں ݙیکھ کے میکوں انج لڳدے تے کربل والے میدان۔ لعنت اللہ علیہ۔